السلام عليڪم ماستر. گهر وارو ويو جمال ڪونهي ڪو. سائين جمال جي ڏاڏي جي دوست جي ٽنگ ڀڄي پئي آ. ڪيڏي مهل هن جي ٽنگ ڀڄي پئي آ ڪيڏي مهل ٻانهن ڀڳي پئي آ. اهو ڇورو نڀاڳو آ نادان ڪونه پڙهندو. ويهي رهه. سائين مائي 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 صفا ڇٽي ڪئي اٿس. مهاراجا اچ. اڙي توکي چيو نه سنڌي ڪڪڙين جا بيدا هٿ ڪجان پوء ڪو نه آندئي. سائين ديسي ڪڪڙ جيڪي پاڻ واري آ نه ان جو هيڏو هيڏو بيدو اٿئي ۽ فارمي جو هيڏو هيڏو اٿئي پوء توکي ڪهڙو کپي. مون کي کپي ديسي ڪڪڙي جو بيدو. سائين مون ڏي ٻانگو اٿئي بيدو ڪونه اٿئي. ٻانگو؟ ها. ٻانگي کي ته جمعي جي رات ڪنداسين ڦرائي. آهن. هاڻي سڏ ڪريس. هيڏانهن اچ ابا. جي سائين. سائين اسڪول هن وقت جيڪو آهي سو. سڀاڻ ماکيء جو شيشو نه رکئين اسڪول ۾ نه اچجانء اسڪول ۾ نه اچجانء هلي وي هلي وي هلي وي. پوء هن تي هلي ماڻهو جهاز پيا هلائين ٽرڪون پيا هلائين ڪاروبار ڪن پيا ڌنڌا ڪن پيا. قائداعظم محمد علي جناح ڪهڙي شهر ۾ ڄائو هو؟ اسلام آباد ڪٿي آ؟ ڪيماڙي ۾. ڪراچيء ۾. پاڪستان ۾ معنيٰ ڄٽ ويهي رهه ويهي رهه ويهي رهه. اسان جي ملڪ جو نالو ڇا آهي؟ سائين اسان جو ملڪ جيڪب آباد آ، توهان جو ملڪ ڪهڙو آ اسان کي خبر ڪانهي. اسان جو ملڪ پاڪستان آ، ويهي رهه ويهي رهه اسان جو ملڪ پاڪستان آ، ويهي رهه. ڇورا هي چيچ ٺو آ يا اسڪول آ؟ هتان چيچ ٿو ٺاهيو آ اسڪول ٺاهيو. پاڪستان جي پراڻي گادي جو هنڌ ڪهڙو آ وا؟ پاڪستان جي گادي جو هنڌ ڪهڙو آ؟ سائين نوشهرو. نوشهرو تون ٻڌاء. نمبر نمبر. لطيف آباد ڪوثار. ويهي رهه. تون ٻڌاء پٽ. سائين بدين. ويهي رهه. تون ٻڌاء پٽ. اسلام آباد. هيڏانهن اچ هيڏانهن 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 اچ. پاڪستان جي گادي جو هنڌ ڪهڙو آ؟ اسلام آباد سر. اسلام ويري گڊ اڙي جيڪو سٺو شاگرد آ ان کي پوئين سيٽ تي ويهاريو اٿو ۽ ههڙن ڄٽن ڄٽن شاگردن کي اڳين سيٽ تي ويهاريو اٿو. هلي ويهه اڳيان تون ان کي اٿ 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 اٿي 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 وڏي ماڻهو ٿي ويو تون پويان ويهي رهه. جيڪي سٺا شاگرد آهن انهن کي پويان ويهاريو اٿو جيڪي صحيح ۽ نڀاڳا شاگرد انهن کي اڳي ويهاريو. جيڪب آباد آ پاڪستان جي گادي. سائين چيچا وطني ڪهڙي شهر جو نالو آ؟ ويهي رهه ويهي رهه الٽا سوال نه ڪندو ڪر ويهي رهه. I did not go to very nice coming to school go to home. تون هتي ڏهن منٽن لاء اچي استاد ٿي ته خبر پوي ڪيئن ٿو هان ٿڙڪي سچائيء کان پڙهڻو آ رڳو اکيون پوري بيهڻو ڪونهي ڪو اڄ. 20 جوڙ 20 گهڻا ٿيا؟ 20 جوڙ 20. اٿي بيهه. 1,08,000 آ ڏس. واھ فقير فقير اٿ تون ٻڌاء مون کي. جي سر. شاھ صاحب جو جيڪو بيت هجي اهو توهان اسان کي ٻڌايو. شاھ صاحب جو جيسين جيارين تيسين هادي رکجان حفظ ۾. بلڪل. موٿا جي مخلوق جي قادر مڪارين. ها. عربي عبداللطيف کي اسان امتن جي هڪ ويلي نه وسارين. بلڪل. پرچس پيارين ڀري جام جنت ۾. واه سائين واه ابو اسان ڊانس ڪري ڏيکار. ها ها واه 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 واه. ميوزڪ پلي ڪر. ها سائين واه واه سائين واه واه سائين واه واه ڏس واه ڏسو ڏسو وڻي ٿو توهان کي. وڻي ٿو واه واه سائين واه واه هل وي هلو وي اٿيا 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 هتي بي ٻچا هتي بي فقير هل. ڊانس ڪر ها ڪر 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 ها ڪر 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 ٿورو ٿورو پول لوڙ پول لوڙ پول لوڙ پول لوڙ پول لوڙ پول لوڙ گول پھر گول پھر گول پھر آئي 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 هل ٺيڪ آ ٺيڪ آ وي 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 هل ڪنڊو هل جمال تو جمال تنهنجو ٿي ويو هل هلو هل ڪلو هليا هتي به هل هل ڊانس ڪر ڊانس ڪر ڊانس ڪر هتي ها مور پيو ٽلي ها صحيح آ صحيح آ هل ٺيڪ آ ٺيڪ آ هل اچ هتي هتي بي سامهون جهومر هڻ ٿورو جهومر جهومر هڻي هڻي ٿورو جهومر هڻ ٿورو جهومر هڻ جهومر ۾ ٽڪر مارو جهومر هڻ جهومر جهومر هتي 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 مونکي هٿ راو ٽڪر هڻندو جهومريون جهومريون هڻ جهومر ٽڪر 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 ڇا ڪرڻ تي ڀل مجھي نچڻ جو ڌمال هڻندو نه ڌمال هيئن نچي نچي ته هتي هيئن جهومريون هڻ سڀ هوشيار ٿي ويو ياد هو ۽ جو لاسٽ وارو توکي سبق يار تون پويان ٿو ويهين تڏهن توهان سڀني کي سبق ياد هجي نه ته پنش ملندي توهان سڀني کي سمجهي ويو انڊرسٽينڊ.